أزل في حضني فلتت روحي كنزي عمرها سنة وست شهور. اللي صار إنه كانت زوجته وبنتي في دار أهلها، دار نسايبي. قبل ساعتين كنت عندهم وشربت معهم شاي ولعبت مع البنت. بعدها غادرت المكان. ساعة من الزمن بالضبط سمعت صوت قصف. على الأخبار سمعت إنه في قصف لضرب النور. جريت على المكان، لقيت الحمد لله الأغلب مستشهد في العمارة، بما فيهم بنتي كنزي عبد الرحمن جمعة سنة وست شهور، وزوجتي نور ناصر أبو النور، وحماي الدكتور ناصر أبو النور، وحماتي ماجدة فريد يحيى، وابنهم عبد الرحمن، وثلاث بنات أمل وآيات ومنى، عبارة عن أشلاء. בזירת הלחימה אנו בפני פעולה ברפיח שתחל לאחר פינוי האוכלוסייה מהאזור. החשיבות של תיאור רפיח היא ביכולת לפגוע בכוחות חמאס הפועלים בה ובצורך לפרז את רצועת עזה. אני חוזר ואומר, אם לא יהיה מתווה חטופים, נפעל גם בזמן הרמדאן. יש ניסיונות בימים אלו לקדם מתווה חדש וסימנים ראשוניים שמעידים על אפשרות להתקדם. אנחנו לא נפסיק לחפש את הדרך ולא נפספס שום הזדמנות להחזיר את הבנות והבנים הביתה. אם לא יהיה מתווה חטופים, נפעל גם בזמן הרמדאן.
I regret how it's ended up. It was not my intention. I wanted all to ensure they could express their views and all sides of the House could vote. As it was, in particular, the SNP were ultimately unable to vote on their proposition. I am, and I regret, with my sadness, that it's ended up like that, in this position. That was never my intention for it to end up like this. I was absolutely convinced that the decision was done with the right intention.